میاں سوا تیرے نہیں کوئی سہارا، یا رسول اللہ، یا رسول اللہ، یا حبیب اللہ۔ غریبیں دا گھر ہے، مہربانی فرماؤ، کرم فرماؤ، غریبیں دے گھر دے اندر تشریف گھن کے، تشریف گھن کے آؤ۔ یا محمد مختیار اور انہاں دے پتر رو رو کے عرض کریندے پن، یا رسول اللہ، غریبیں دا گھر ہے، کرم فرماؤ، غریبیں دے گھر دے اندر تشریف گھن کے آؤ۔ تے کیا آہدے ٻیٹھن، کدی آؤ غریباں دے محلے، یا رسول اللہ۔ ٻولیا نہیں چا یار، ساری محنت نہیں کوئی، سبحان اللہ۔ کدی آؤ غریباں دے محلے، یا رسول اللہ، محلے، یا رسول اللہ۔ گناہگاراں راہ تیرے نے ملے، یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ۔ اے سارے تیرے غلام دل دے وچ التجا ٻیٹھے کریندن، آقا مدنی لجپالا، غریبیں دے گھر دے اندر تشریف گھن آؤ، غریبیں دے گھر دے اندر قدم دا پھیرا پاؤ۔ تے کیا آہدے ٻیٹھن، مینوں بڑا شوق زیارت دا تے بڑی حسرت ہے ویکھݨ دی، تے بڑی حسرت ہے ویکھݨ دی۔ یا رسول اللہ، غریبیں دا گھر ہے، آقا مدنی لجپالا، آقا تشریف گھن آؤ، ساݙے گھر چھوٹے چھوٹے غریب ہیں ساݙے گھر۔ آقا، تہاݙی ذات اعلیٰ، تہاݙا مقام اعلیٰ، تہاݙا رتبہ اعلیٰ۔ رو رو کے آہدے ٻیٹھن، شہنشاہ تیرے لائق تے نہیں کلی نماݨے دی، تے نہیں کلی نماݨے دی۔ جے آ جاؤ غریبیں دے گھر، جے آ جاؤ تے میں خوشیاں مناواں، یا رسول۔ غلام یاسین صاحب، توجہ ہے سائیں؟ اللہ پاک تہاکوں آباد تے شاد۔ توجہ ہے سارے دی؟ ہاں ٹھردا پیا ہتھ بلند کر ݙے کوئی، سبحان اللہ۔ کدی آؤ، اور مینوں بڑا شوق زیارت دا تے بڑی حسرت ہے ویکھݨ دی، بڑی حسرت ہے ویکھݨ دی۔ توجہ، کتھے ویکھݨ توں پہلے مر نہ جاواں، یا رسول اللہ، یا رسول اللہ۔ سفینہ پاک فرمیندن، میں جو جنگل دے شیر کوں آکھے، میکوں لاوارثا نہ سمجھیں، میݙا وارث محمد کریم ہے پیا۔ او جنگل دا شیر ٹردا ہے، آ تے میݙے قدم چمݨ پئے ڳئے۔ آہدے سفینہ، جیڑھے محمد دا توں ذکر پیا کریندیں، او محمد کوں میں وی ڄاݨدا ہاں۔ اللہ پاک میری حاضری قبول فرماوے۔ تہاݙے سامݨے خطیب اہل سنت۔